جی، وہدے مارا جوائن کتا ماجد صمد ءَ چہ تربت ءَ۔ جی ماجد، چے تفصیلات آں ہو اے زالبول کئے انت؟ جی، اے زی تربت ءِ دمگ کلگ سورانی ءَ، اودا آیانی کہول ءِ مردم و فیملی مردم ہمے گپ ءَ گوشگاں کہ اے زالبول ایشی کساس عمر 60 سال بیتیں کہ نامی آئی ءِ ناز بی بی، زوجہ پیر محمد ایں۔ اے کلگ و سورانی ءَ وتی علاقہ چہ مدامی وڑا کہ وتی سیاد وارثانی رشتہ دارانی چارگا کور ءِ دومی دشتا علی آباد کوشکلات ءَ روگا بوتا شتا و پدا شپا تک ایشی حال نیتکا، واپس لوگا نیتکا۔ و اے مردم گوشگاں کہ ما سمجھتا بوتا کہ آ وتی کور ءِ دومی دشت ءَ شتا مردمانی لوگ ءَ، شپا وتی کہ واتر نیتکا، گڑا فیملی ءِ مردماں انتظامیہ رابطہ کتا و ڈپٹی کمشنر اسماعیل ابراہیم آئی ءَ لیویز ءِ رسالدار عبدالسلام ءَ را کڈن کتا، ہدایت کتا، آ پدا شتا۔ شپ ءِ وھد ءَ تک 2 بجے ٹیم با اشاں لاش پٹگ ءِ کوشش کتا، زالبول ءِ جند نہ رستا، البتہ آئی ءِ چپل رستگ آں۔ پدا چونکہ شپ بوتا و پمیشکا فیملی ءِ گوما مشورہ کنگ بوتا۔ پدا مرچی صبح ءِ سرا پدا دوبارہ ہمے کور ءِ توکا چہ اشاں چارتا و صبح ءِ بیلا زالبول ءِ لاش در اتکا و لیویز ءَ پدا چہ فیملی ءِ کہول ءِ حوالہ کتا۔ و گوشگ ہمے بیت چونکہ کیچ کور ءِ توکا اے دست ءَ آبادی انت تو دومی دست ءَ بھی آبادی انت۔ نوں آ دست ءِ آبادی مردم کور ءِ توکا چہ گوزنت انت و اچانک آپ کہ کاری مردم اثرمند بنت انت۔ تو اے پچے تربت ءِ توکا چشیں ہور نہ بوتا، البتہ کش و کراں بلیدہ و ہوشاپ ایریا ما کوہانی دمگ ءَ ہور بوتا، اے ہور ءِ آپ ءَ چہ کیچ کور ءِ تہا اتکا، پمیشکا اے زالبول ءَ نہ زانتا کہ اے آپ بازیں، آئی ءَ گوزگ ءِ کوشش کتا۔ جی، باز باز منتوار ماجد مئے گوما ہمراہداری کنگا۔ اے گوشگ ات کہ زیک شپا اے ویل پیش اتکا کہ اے کور ءَ پار کنگا بوتا، ویل ءِ آماچ بوتا۔